تو ایشاں مجبور مکن اور اے بارڈر ہر دنیا ءِ توکا تو برو، امریکہ، کینیڈا یا دگہ یورپین کنٹریز آ، آودا بارڈر ءِ سہولت ہما بارڈر ءِ علاقہ ءِ مردماں۔ ادا بلیدہ، زامران، عبدوئی یا جالگی، اے زیادہ تر حق اگر اشانا پچ کنگ بہ بی اور ہر مردمے آرا کہ گاڑی است، آئی کرا شناختی کارڈ است، ہما ضلع بہ بی، آواران مہ بی یا کوئٹہ مہ بی، ہمے مکران اے کہ بار بار بارڈر ءِ واسطہ کہ انتظامیہ وتی طرف ءَ یا بلائیں لسٹ ءَ دیم داں، تو اگر اے لسٹ ءِ دیم دیا ختم بہ بی، گڑا کس ءَ شکایت نہ بی، ہمشانی مردم درا ایڈجسٹ کن، اکثر وتی بارڈر ءِ حق رسی۔ بلوچستان ءِ دمگ تربت ءِ ڈپٹی کمشنر آفس ءِ دیوان چہ نامانی کاٹ کنگ ءِ مسئلہ ءِ، اے بارہ ءَ ما ڈپٹی کمشنر حسین جان ءَ ما گپ جتگ ءَ، کئی دفعہ اے بارڈر کمیٹی ءَ گپ جتا، سیاسی مردماں گپ جتا، تو آئی ءِ گپ ءَ بیتگ کہ من اے مسئلہ حل کناں اور من ایشانی نام ءَ بحال کناں۔ تو مئے درخواست ہمیش انت کہ اے وا 5 منٹ ءِ کار انت۔ منی انا ایشی واسطہ دگہ 5 بجے ضرورت ہے، 3 بجے ضرورت نہ ہے اور روچے ضرورت نہ ہے۔ ادا ہما کمپیوٹر والا را بگوش کہ 150 نام یا 180 نام ہما کمپیوٹر کہ کشتگ، ہمے کمپیوٹر سے بٹن ءَ بجا نام کان۔ ایشی ءَ تو مزید منی ہیالا حسین جان بلوچی او شر مردمی ادا ساریا بوتا، ساریا اے سی ایم بوتا۔ من ہمے گوشاں کہ اے انا ءِ مسئلہ نہ۔ تو اے ڈپٹی کمشنر بیا ادا، تو بگوش کہ واجہ ہمے نام کہ ما کشتگاں، 150 نام ءَ مان کنات، قیامتی نئے۔ تو 2 منٹ ءَ مردمان ادا بیا مبل، بگوش کہ منی طرفا ہمے نوبت کہ آگاہ باندہ مرچی اے نام بلیدہ زامران بحال کتگ۔ اور ما سمجھاں کہ روزگاری غریب مردماں روزگار نی، مئے علاقے پسماندگی، بے روزگاری، شما گندے کہ مارا دلتی 30 سال توکا 200 مردم بلیدہ زامران روزگار نہ داتا۔ ہما واجہ کارن کہ 30 سال اقتدار سنبھالتا، ایشانی مقابلہ اسد اللہ بلوچ پنجگور ءَ 3000 نوکری داتا، لیکن مئے بدقسمتی ہے، اللہ چہ ما ناراض ہے۔ تو لہذا ما دعا بکناں، وقتی تو روزگار نہ دیئے، کاروبار نی، وہ دنزاں، بلیدہ روڈ ءِ مخلوقانا دنزاں کشتا، مینازا تو برو، مردم درا ٹی بی ءِ مریضاں، مردم کینسر ءِ مریضاں، او تو ایشانی غریبانی ناما کاٹ کنے، ایشانی اجازت ءَ در کس نہ داں، تو اے غریباں مجبور مکن کہ آ روڈ ءِ دیما وپساں، تو ایشانا مجبور مکن کہ سی پیک ءَ بہ بنداں، تو مجبور مکن۔ لہذا اے بلائیں منی ہیالا پاکستان و ہندوستان ءِ مسئلہ نہ، اے 150 نام ءِ مان کنگ ءِ مسئلہ ہے۔ ہما کمپیوٹر کلام جتگا را بگوش، ہمائی کہ کار کنگا، پدا ما بٹنا جا۔ بس بٹنا جا، بحالا۔ وہی مردم روچے سرا نہ نندا، اے پدا وتی راہ رواں۔ تو لہذا ما انشاءاللہ تعالی ہما لاتی دو ہفتگ ساری کہ راشن دی دکان ءِ کرا بارڈر کمیٹی ءِ و یکے مچی ءَ ما ہما ٹیم ءَ گوشت کہ ما شمئے ہمراہ، اگر گرگی بی، جنگی بی، گرفتاری بی، ایف آئی آر بی، ما شمئے غریبانی ہمراہ۔ او۔